دین حق بچ گیا قربان بے دم یہی تو بچ گیا پاچ ہے بچ گیا قربان مقصود کائنات حسین و حسن مصطفیٰ علی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی جس پہ کعبہ بھی کرے جس پہ حق بچ گیا قربانی جا ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی ایسا دریا تھا کہ ساحل سے بھی پیاسا مارا ایسا دریا تھا کہ ساحل نے بھی پیاسا مارا پھول کھلتے تھے شہادت کے خزاں ایسی تھی پھول کھلتے تھے شہادت کے خزاں ایسی تھی جس پہ کعبہ بھی کرے جس پہ کعبہ بھی کرے نازل عزاں ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی کربلا میں جو وہ سر بے چینے لوٹ لی دین فروشوں نے دکان ایسی تھی لوٹ لی دین فروشوں نے دکان ایسی تھی جس پہ کعبہ بھی کرے جس پہ کعبہ بھی کرے نازل عزاں ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی آگ اور دھوپ کے مہمان تھے محمد زادے آگ اور دھوپ کے مہمان تھے محمد زادے سرتا ہر تن سے جدا جائے اماں ایسی تھی سرتا ہر تن سے جدا جائے اماں ایسی تھی جس پہ کعبہ بھی کرے جس پہ کعبہ بھی کرے نازل عزاں ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی سارا قرآن اکھڑتی سے لکھا تیغ سے تیز چلی تب رواں ایسی تھی تیغ سے تیز چلی تب رواں ایسی تھی جس پہ کعبہ بھی کرے جس پہ کعبہ بھی کرے نازل عزاں ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی حق بچ گیا قربانی جا ایسی تھی آج بھی تکتا ہے حیرت سے زمانہ جس کو آج بھی تکتا ہے حیرت سے زمانہ جس کو نظر ایسی تھی دل ایسا تھا زباں ایسی تھی نظر ایسی تھی دل ایسا تھا زباں ایسی تھی جس پہ کعبہ بھی کرے جس پہ کعبہ بھی کرے نازل عزاں ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی دین حق بچ گیا قربانی جا ایسی تھی لا نہیں سکتا ابد تک کوئی ثانی جن کا
तक कोई सानी जिनका। नाना ऐसे थे, पिदर ऐसा था, माँ ऐसी थी। नाना ऐसे थे, पिदर ऐसा था, माँ ऐसी थी। जिस पे खाबा भी करे, जिस पे खाबा भी करे, नाज़िल अज़ां ऐसी थी। इन्हें हक बच गया, कुर्बानी जान ऐसी थी। इन्हें हक बच गया, कुर्बानी जान ऐसी थी। उनमें एकाश ते है तर मुज़फ़्फ़र होता, उनमें एकाश ते है तर मुज़फ़्फ़र होता, मगर इस शख्स की तकदीर कहाँ ऐसी थी। मगर इस शख्स की तकदीर कहाँ ऐसी थी। जिस पे खाबा भी करे, जिस पे खाबा भी करे, नाज़िल अज़ां ऐसी थी। इन्हें हक बच गया, कुर्बानी जान ऐसी थी। इन्हें हक बच गया, कुर्बानी जान ऐसी थी।